نیڑے لڳ ڳیا۔ ہاں۔ خیر ہووی بھائی، خیر ہووی بھائی، خیر ہووی۔ جی بھائی، جی بھائی، ہل۔ جی بھائی، جی بھائی۔ ہاں، سن۔ گھٹ بھائی، گھٹ۔ ہل بھائی، ہل بھائی۔ قد وݙا میݙا۔ قد وݙا میݙا۔ السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو، سیٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ سنگت، تساں سارا تھم نیل تے ݙیکھ گھدا ہوسی، تے ولا سنگت فیصلہ آپ کریسی، بھلی کہیں کوں انعام کتلا ݙتا ونڄے، کہیں صحیح چاتے، کہیں غلط چاتے۔ ایں کنے ہٹ کے ولا اے ٻہوں خطرے والا کم ہے۔ ایندے تے ڳاٹا ہی بھنی سڳدے، لیکن اے ساݙا چیلنج ہے، کوئی بندہ کر کے ݙکھاوے نا، جتنا انعام اساں ہݨ تہاݙے سامݨے سنگت کوں ݙیسوں نا، اوہو اتنا انعام دا او وی حقدار ہوسی پیا۔ تے لہذا کوئی وی کرے، کمنٹ ہے، ساکوں اپݨی رائے ݙیسی، بھلی اساں کیتے تاں اساں اونکوں اتھائیں در تے انعام ݙیوسوں۔ اے شغلی لوک انشاءاللہ ایویں تہاݙے نال جڑے رہ ویسن، تہاݙیاں محبتاں ایویں ݙکھالیو تے تھی سڳے تے سبسکرائب وی کر ݙیوائے چینل کوں، مہربانی۔ تے آؤ ول تہاݙا تعارف اساں کریندے ہیں، جیڑھے ساݙے انعام دے حقدار ہن، انہاں نال گفتگو کریندے ہیں انشاءاللہ۔ ولا ݙیکھ گھنسو کتنا انعام ملے، کیا ہے کیا نہیں، انہاں دا ناں ݙسیندے ہیں۔ ساݙے ماشاءاللہ مشہور ہستیاں ہن ݙوہیں، قابل تعریف ہن۔ آؤ ول انہاں نال گفتگو کریندے ہیں۔ ماشاءاللہ سئیں، اے ٻیٹھن ساݙے جیڑھے نا انعام دے حقدار، ایندا نام محمد مجید ہے۔ آؤ ول ایندے نال کوئی تھوڑی جی گفتگو کریندے ہیں، پچھدے ہیں ایندے کنے جو بھئی ایں عمر اچ تیݙا ڳاٹا بھنا ویندا تے ولا کیا بݨیا؟ آؤ ول ایندے کولوں پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک؟ دعا، شکر ہے اللہ دا، رحمت ہے، خیر صلا ہے، وسدے رہو۔ اچھا، ماشاءاللہ تساں ٻہوں ہی اچھا کم کیتے وے، اور اے ہک فلمی ایکٹریں کنے سارے کنے ودھ کے کم اے ادا خطرے دا کم کیتے سے۔ ایویں؟ ہاں۔ ہݨ تہاکوں انعام ݙتا ونڄے۔ ہاں، انعام دا حقدار تاں میں ہاں۔ ایں عمرہ دے لحاظ نال ایݙا ݙکھا کم کرݨ خطرے والا۔ ہاں، اے تاں ڳالھ سچ ہے۔ ہݨ ماشاءاللہ تساں کیا جیہاں کم کریندے ہو؟ ڄٹاکی دا۔ ڄٹاکی دا؟ جی ہاں۔ اچھا۔ رڑھ رنگڑی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوندی ݙیکھ بھال کیتا۔ اچھا، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے سئیں محمد مجید ہن۔ اے آہدے انعام دا حقدار ہاں میں۔ تساں ہݨ آپ ہی ݙسیسو، ایں عمرہ اچ تے کمال ہے کہ بھئی ڳاٹا بھنڄ سڳدا ہا، اے اتھائیں گر مر سڳدا ہا، اے کجھ تھی سڳدا ہا، لیکن اینکوں انعام تے بالکل سنگت ݙیسی، اے تساں ݙیکھسو کتلا ݙینوں۔ ٹھیک ہے سئیں، آؤ ول تہاکوں ٻئے نال تعارف کریندے ہیں، ساݙا سردار سلطان خان نال کریندے ہیں، او وی ہݨ اے سٹیج تے تشریف لے آوسن، تساں ݙیہدے پیو، مہربانیاں۔ ماشاءاللہ سئیں، ساݙے نوجوان ٻیٹھن، ایندا ناں محمد سلطان ہے۔ آؤ ول ایندا تہاکوں تعارف کریندے ہیں، ایندے نال تھوڑی گفتگو کریندے ہیں۔ ماشاءاللہ۔ السلام علیکم سلطان خان۔ وعلیکم السلام عمران صاحب، کیا حال ہے سر؟ ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ، شکر اللہ دا، تساں ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ سر، شکر ہے اللہ دا، اللہ تو خوش ہے۔ وݙا تساں کم کیتے وے، بڑا خطرے والا کم آ، تو تساں کیا آکھݨ چاہندے ہو ایندے بارے؟ ڳالھ ہے سر، ایں عمرہ دے وچ جون ڳاٹا ترڑویندا پیا ہا، اساں آکھیا چلو نوجوان ہے، اساں نوجوان ہیں، اے بزرگ بندہ ہے، ݙیکھوں سہی ایندی شتانگی جیڑھی کریندا پیا، اساں نوجوان بندے تھی تے نسے کر سڳدے۔ میں تھوڑی جی کیتے، چلو ولا ہی انعام دا حقدار بالکل اوہو ہے۔ اور ساݙا سب کنے وݙا انعام اے ہے، تساں ساݙے چینل کوں لائک he کریندے رہندو، تہاݙی مہربانی ہے۔ مزید ہی اڳوں تے لائک کرو، سبسکرائب کرو، کریندے ہی رہندو۔ مزید تہاݙے دوست ہن، گروپ ہن، مہربانی تھی سڳے تاں اڳوں تے شیئر کرو۔ تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ اللہ تہاکوں سلامت رکھے، قائم تے دائم رہو۔ السلام۔ ماشاءاللہ سئیں، سلطان خان وݙا دل کر کے اوں آکھے، او بزرگ بندہ ہے، انعام ہوں کوں ݙتا ونڄے، او حقدار ہے، اوندا ڳاٹا بھنا ونڄیا، کجھ تھیا ونڄیا، نکے نکے ٻال ہن، لہذا سنگت انعام ہݨ ہوندا حقدار ہے، ہوں کوں ݙیندے پیوں، آؤ ول اینکوں انعام ݙیندے ہیں۔ خیر ہووے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو؟ شکر اللہ دا، رحمت ہے، خیر صلاح ہے۔ اے سئیں اساں ہݨ فیصلہ کیتے، سلطان خان وݙا دل کر کے آکھیے جو انعام دا حقدار بھلے ایہو ہے۔ ٹھیک ہے سئیں۔ اے ساݙا بزرگ بندہ ہے۔ ہاں، بالکل۔ ایندا ڳاٹا بھنا ونڄا کجھ، بھلی بے روزگاری ہے، ولا انعام دا حقدار ایہو ہے۔ نہ، نہ، صحیح ڳالھ ہے۔ لہذا سنگت انعام ایکوں ݙیندی پئی ہے۔ تساں ݙیکھسو آپ وی تے ݙسیسو انعام دا حقدار ہے یا کائنی۔ ہاں، ایویں سئیں؟ صحیح۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سئیں سنگت انعام۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ݙکھال انعام۔ انعام کھول کے ݙکھال سنگت۔ انعام کھول کے ݙکھال۔ انعام مل ڳئے، پٹھے ݙاند سدھے کر۔ اے انعام مل ڳئے، انعام دا حقدار آ، اساں ایکوں انعام ݙے ݙتے، لہذا تساں میݙی ورو۔ لائک تے کمنٹ۔ ہݨ سلطان خان ݙیندا پئے انعام، او میݙی ورو دا ہک چھوٹا جیہا گفٹ ہے ساݙے بھرا کیتے، جیڑھی محنت کیتی ہے، کشا کیتی ہے، اے ہک کسان دے سگریٹ دا میں داݨا ایکوں گفٹ ݙیندا۔ مہربانی، ماشاءاللہ، ماشاءاللہ، گڈ، گڈ۔ Very good. اے سئیں اتھاں فیصلے تھیندن، شغلی لوک فیصلے کرن۔ ایویں۔ ہاں۔ اور اپݨا چینل ہے۔ تیکوں اساں تہاݙا حق ݙتے۔ بالکل ݙے ݙتے۔ خوش ہیں؟ ٻہوں خوش ہاں میں۔ چنڳا انعام آ۔ بالکل چنڳا۔ ہاں، ادا سنگت او آہدے بالکل خوش ہے شغلی لوک تے۔ صحیح ڳالھ ہے۔ شغلی لوک کیویں وے؟ ہاں، دا محنت دا پھل میکوں مل ڳئے۔ مل ڳئے، ݙکھال۔ سگریٹ ہی ݙکھال۔ اے سگریٹ ہی مل ڳئی ہے۔ اے سگریٹ اے ہی مل ڳئے، ماشاءاللہ، اللہ خیر اللہ تیکوں رنگ لاوے، اللہ کرے تیݙے کوئی نہ کوئی ایندے نال کم حل تھی ونڄے، اللہ کرے تیݙے انعام نال۔ سبزی پاݨی تھی پوسی۔ ہاں، بالکل تھی ویسی۔ انعام نال تیݙے ٻہوں سارے یار اڄ دی تے یا تھی ویسی۔ نہ، نہ، صحیح ڳالھ ہے۔ چنڳا انعام ہے، اللہ تیکوں، اللہ کرے نت ایویں توں ایکٹنگ کریندا رہیں، اللہ کرے انعام ملدا رہے۔ ملدا رہے۔ مہربانی سنگت، ہݨ سلام کریندے پیوں۔ وعلیکم السلام۔